سیزین نظرینیزده خدمت سربازی اولسون یا اولماسین؟ بعضی لحاظلاردان یاخشیدیر، بعضی لحاظلاردان یاخشی دئییل. بیر آز اؤز دالییا قالیرلار، از لحاظ حالا تحصیلات و شغلی و اینا. بیر آز دالییا دوشورلر، اؤز نظرلری ده او جور فیکیر ائله‌ییرم. بیر لحاظدان دا، خوب، بیر آز جا افتاده اولورلار، چوخ شئیلرله آشنا اولورلار. او لحاظدان دا یاخشیدیر. من کاملاً موافقم سربازی اولسون. به دلیل کی، سربازی، اولاً دلیل بودور کی، سربازی، یعنی ساخته شدن برای ساختن. مطمئناً اونلار کی، خدمت سربازی‌یه گئدیرلر، اونلار بیر دنه دورانی تجربه ائدیرلر کی، شاید تجربه ائله‌یه بیلمه‌یه‌لر آیری فرصتده. اوج جوانی‌دا، شرایطی کی، بحران جوانی‌دادیلار و نوجوانی سپری ائله‌ییبلر، وارد جوانی اولوبلار. لازیمی و ضرورسی بودور کی، بیر سری اصول و انضباط اجتماعی‌نی اؤیرشسینلر. گرک همیشه آمادگی‌دن برخوردار اولاق. سربازی یعنی آمادگی. سربازی یعنی بو کی، آماده اولاق در مقابل تمام بحران‌های اجتماعی. نظام اختیاری حالتده، یا حرفه‌ای حالتده اولا کی، مثال، طرف به عنوان بیر شغل اولا. کی، منظور بوردا بیر کسیم، حالا نه جور دئیرلر، استخدام حالتینده اولسون ارتشه، یا نیروهای انتظامی، نظامی، هر شئی. بدون کی، بیر شئی کسب ائله‌سین، بیر تخصصی اؤیرشسین، یا بیر حرفه‌ده، مثلا، مشغول اولسون، بطالته کئچیر ده عؤمرو.